رسا چھوڑو ہی کھولو، اتھی وچے کھولی چھوڑو۔ اے بھائی انہوں نے وہ۔ یار، تو تھوڑا اگے کری تے جی، ادھر نہیں سکنا۔ آہو، ادھر واپس نہیں جانا۔ چلو جی۔ او اتھے اگے جگہ نہیں ہے۔ اے ہتھ پار کرسن تاں آپے جاسی۔ پچھے دباساں۔ ہلے چاس نہیں نا۔ لتاں پکڑو اگلیاں دوئے پہلے۔ بہت آرام سے پلیز، بہت آرام سے، ہمیں کوئی جلدی نہیں ہے، ٹھیک ہے، اسے تکلیف نہ ہو۔ آپ لوگوں نے نا پہلے اتنی محنت کی ہے اس کے ساتھ، اس جگہ پہ آ کے یہ زخمی نہ ہو۔ کھلو ہاں جی، کھلو، میں آپے کرنا۔ کھلو، کھلو، بس۔ بس آئی گئی ہے۔ ایک منٹ، رسا، رسا، رسا کھولو، رسا کھولو۔ نہیں صاحب۔ رسے سمیت نسی، سمیت پار کرنا۔ نہیں، نسی۔ رسا کھولو، رسا کھولو۔ رسا کھولو، کھولو۔ رسا کھولو۔ رسا کھولو۔ رسا کھولو تو نسی اس میں۔ لیکن ادھر نسانا نا۔ چلو جی۔ پیٹی بھی اس نی کڈنی ہے۔ یرا، اتھے پار جلو، کسیوں پار تے کسیوں رار نہیں مڑن لگی پھر۔ ہیں علی؟ اور رسے چو کھولی کنو صحیح ہے نا، پھنسی جاسو نا۔ رسے کی تو ظاہر ہے پھنسی جاسو۔ نہیں صاحب، اے پوڑو فون دور ہے۔ سی بوائے، ادھر، ادھر، اتھوں ایاں ہو گلشاد بھائی، ایاں کھلو۔ ادھر چڑھے باہر۔ سی بوائے، کنے چ پوڑس، کنے چ پوڑس۔ تھوڑا دور ہو جاؤ۔ بس، بس، تھوڑا۔ کھلو، کھلو۔ پرلا پیر۔ پیر کر۔ اور لا اتھی ہے تھلے۔ سی بوائے۔ تو پیچھے ہو، تو پیچھے ہو، تو پیچھے ہو۔ چھوڑ دے، چھوڑ دے، چھوڑ دے، چھوڑ دے۔ نہیں، نہیں، نہیں۔ پیچھے آئیے، پیچھے آئیے، تھوڑے جی۔ تھوڑا پیچھے آئیے۔ چھوڑ دو بس، چلو سائیڈ پہ۔ شاہ جی، بچ جاؤ۔ پیچھے کرو جی۔ چلو جی، اللہ کے حوالے، جاؤ ادھر سے۔ اجرکم للہ۔ ہاں، ہاں، دسنی ہے بھائی۔ اے کھلو، کھلو، تھوڑا سا کھلو۔ تھوڑا گھیرا میں بکرا کری ساتھ۔ مارو، مارو، لگدا ہو، لگدا ہو۔